شڪارپور، ڊسٽرڪٽ پريس ڪلب شڪارپور جي سال 2021 جي حلف برداري تقريب سزادار هال ۾ ٿي گذري. تقريب جو مهمان خاص هلال احمر شڪارپور جو چيئرمين آغا منير خان ۽ صدارت ايڊووڪيٽ صدرالدين شيخ ڪئي. جڏهن ته چونڊيل عهديدارن صدر مير اسلم مگسي، سينيئر نائب صدر عديل احمد دل، سينيئر نائب صدر ٽو راحب علي شيخ، نائب صدر رفيق جان بروهي، نائب صدر Muhammad Siddique Brohi, general secretary Abdul Sami Bhutto, joint secretary Manzoor Ahmed Junejo, خزانچي Ehsan Ali Jiyo Abro, information secretary Abdulhadi Soomro, office secretary Habibullah Chandio ۽ executive committee جي chairman Riaz Bhurani, vice chairman Farid Ahmed Chandio, ميمبرن ۾ عمران آرائين، اياز چانڊيو، وقار قادر ڀٽو، محسن ڀٽو، اميت ڪمار کي سرپرست اعليٰ صدرالدين شيخ کين حلف کڻايو. تقريب ۾ پاڪستان تحريڪ انصاف شڪارپور جي اڳواڻ عامر عباس سومرو، مسلم ليگ نون ضلعي شڪارپور جي اڳوڻي صدر doctor Bashir Ahmed Brohi, P P هاري ڪميٽي ضلعي شڪارپور جي صدر پپو خان ڀيو، پي پي ضلعي شڪارپور جي اطلاعات سيڪريٽري ناظم الدين ڏهر، هدايت الله مهر، انجمن طلباء اسلام جي مرڪزي اڳواڻ علامه فضل الله نوراني، شڪارپور بچاء تحريڪ جي chairman Ali Asghar Pahar, vice chairman Mian Zafar Ali Alvi, Abdul Wahab Kagazi, جسقم اڳواڻ عبدالسميع بلالي، شڪارپور سٽيزن فورم جي اڳواڻ فهيم سومرو، جيئي سنڌ محاذ جي مرڪزي اڳواڻ اسدالله سومرو، شڪارپور مظلوم اتحاد جي چيئرمين حڪيم محبت علي لاهوتي اعواڻ، شڪارپور سوشل ورڪر غلام حسين جتوئي، غلام علي گل ميمڻ، عرفان علي شيخ، نصرالله انڙ، فنڪار امان الله شيخ، ايڊووڪيٽ عمران علي جتوئي ۽ ٻين شرڪت ڪئي. Report, Bilal Sami Bhutto, city news, Shikarpur. مونکي جگرا شينهن جهڙو تنهنجي جرڳيء جهڙي دل چوڌاري ٿئي بمبئي وايون چوڌاري آ.